گردي بند ڪيو يا غنڊا گردي بند ڪيو مظلوم کي. Voice of Indus nation news ۾ ڀليڪار ناظرين Jeay Sindh freedom movement JSPM Kotri ۽ Tharri Mohabbat پاران سڪرنڊ ماڙي ۾ ٿيل رياستي دهشتگردي خلاف جسقم اڳواڻن ٿرڙي محبت ۾ شوڀان لاشاري ۽ ڪوٽڙي ۾ گورو سنڌي، جبار لاشاري، عدنان ڀٽي جي اڳواڻي ۾ جسقم ڪارڪنن سان گڏ شهر جي مختلف علائقن مان گذرندي يه جو دهشت گردي هي اس ڪي پيڇي بڙتي هي، يه جو غنڊا گردي هي اس ڪي پيڇي بڙتي هي جي زوردار نعرن جي گونج ۾ گشت ڪري پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو. ناظرين هڪ دفعو ٻيهر اوهان کي آگاهه ڪندا هلون ته Jeay Sindh freedom movement JSPM Kotri ۽ Tharri Mohabbat پاران سڪرنڊ ماڙي ۾ ٿيل رياستي دهشتگردي خلاف جسقم اڳواڻن ٿرڙي محبت ۾ شوڀان لاشاري ۽ ڪوٽڙي ۾ گورو سنڌي جبار لاشاري عدنان ڀٽي جي اڳواڻي ۾ جسقم ڪارڪنن جسقم ڪارڪنن سان گڏ شهر جي مختلف علائقن مان گذرندي يي جو دهشتگردي هي اس ڪي پيڇي وردي هي، يي جو غنڊا گردي هي اس ڪي پيڇي وردي هي جي زوردار نعرن جي گونج ۾ گشت ڪري پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو. وڌيڪ تفصيل ۽ خبرن لاء ڏسندا رهو voice of Indus nation news.